السلام علیکم۔ واجہاں، لوٹاں یک قسمتے دگہ اش کتاب بے راہیں منزل، واجہ علی جمعہ زامرانی کتاب دادین واناں کہ دادین چک، دادین چک سبزل سرگپت برو دبئی۔ پس مسی زرتت، اش تنگ ہرمز، تنگ ہرمز گداشت، رد بی تنگ ہرمز، شانی لانچ، شانی کشتی، چہر با۔ تمام سر و سیر کو گوں خدا لگتیں پریاتش کو۔ تندر ناخدا دیست کہ لانچ مسافر سک پریشان انت۔ آئی ء گوں مردماں گوشت، اے جا تنگ ہرمز انت۔ اے جا تنگ ہرمز انت و دریا، دریائے ناپگ انت۔ اے تنگ ہرمز دریائے ناپگ انت۔ ادا دریا آپ چکریت، تور وارت۔ پمے ہاترا لانچ چول جنت۔ شما ہچ در تپرکہ مہ بیت۔ انشاءاللہ نیم ساعت رند مئے و شمئے لانچ چہ تنگ ہرمز ء گوزیت و سلامتی در کئیت۔ گپڑے راہ ء لانچ چول جنان و سرمک وران بوت و پدا لانچ راز بوت۔ پدا لانچ راز بوت۔ راز بوت و چول و سرمگ ورگی بند بوت۔ مردمانی پریشانی کم بوت و مردمان دریایا سیل کنان کت و ہدایا یات کنان بوتیں۔ ہدایا یات کنان بوتنت و ناہدایا مزنیں سنیں بندیکے، مزنیں سنیں بندیکے سرا نہیکی بست و دریای چگل دات۔ نہیکی بست و دریای چگل دات کہ ماہیگ گراں۔ لانچ روگا ات۔ بلا بلاہیں ماہیگ و پاگاس لانچ ء کر و گورا ظاہر بوتنت۔ ماہیگ و پاگاس لانچ ء کر و گورا ظاہر بوتنت و دریا تہا سبز ات۔ لہتے جاہا سیاہ و شوز ات۔ ہر گورا دریا ات۔ ہر گورا دریا ات و اے لنجیں ساوڑا مردم چارگا ات۔ اے لنجیں ساوڑا مردم چارگا اتنت۔ لانچ روگا ات، بلے لانچ چہ پس و گوکانی لڈانی بوگ، چہ پس و گوکانی لڈانی بوئی سک، سک بو کنگا ات۔ لہتے مردم شانگا ات۔ بازی سر درد کنگا ات۔ لہتے سر چکرگا ات۔ چارمی روچے بیگاہ ء لانچ دبئی ء ہور ء ڈک بوت۔ سیٹاں پس و گوک چہ لانچ ء در کتنت و دادین ء اولی بر ات کہ دبئی ء کدمی ایر کرتگ ات۔ دادین ء اولی بر ات کہ دبئی ء کدمی ایر کرتگ ات۔ آئی ء ایدگہ سیٹ چم داشت انت کہ کجا نیمگ ء رو انت۔ آئی ء ایدگہ سیٹ چم داشت انت کہ کجا نیمگ ء رو انت۔ کجا نیمگ ء روان انت۔ دادین گوں سنگتاں رند بوت و دادین گوں سنگتانی رند ء بوت انت و دادین ء گوں وتی دوئیں سنگتاں گوشت کہ پسان مچ کنیت۔ پہ گاری و گمیش مہلیت۔ کمے دیما پس و گوک و اشترانی منڈی ات۔ آ شپ ء دادین گوں وتی سنگتاں ہمدا پسانی منڈی ء وپت انت۔ سہب ء ساعت 8 ء منڈی لگت۔ اسپیت پشکیں بدو آتک انت۔ پس و گوکش چارت انت۔ دادین کمے پس بہا بوت و لہتے پس بچت کہ 4 روچ ء لانچ ء بوتگ انت۔ 4 روچ ء لانچ ء بوتگ انت و کمے رنجتگ ات انت۔ کمے رنجتگ ات انت و لانچ ء آپ و کاہش جوان نہ رستگ ات۔ کاہش نہ رستگ ات۔ دادین ء لہتے کاہ ہشکیں اسپست، لہتے کاہ ہشکیں اسپست زرت و 3-4 روچ ہمے پسانی دات و پس بہا بوتنت۔ دادین ء گپڑے پائدگ رستگ ات۔ دادین ء سیٹھ ء زر ہما سیٹھ ء دات انت کہ سیٹھ ء گوں دادین ء دست مہ دست کرتگ ات۔ دست مہ دست کرتگ ات انت۔ لانچ ء باڑہ ہم دات انت و دگہ سیٹھے دادین ء پجاروک بوت۔ دگہ سیٹھے دادین ء پجاروک بوت انت۔ وتی پس بہا کتگ انت و پدا ہمے لانچ ء واپس ڈیہہ ء روگ ء ات انت۔ دادین ء ہمے سیٹھ ء گوشت، من لہتے سامان گراں، تئی ہمراہی ء راہ دیاں، گوں من اے سامانانی لانچ ء اشترانی کرے ء دیاں، تو اے سامانان منی پیرک دودا ء بدئے۔ سیٹھ ء پسو دات، جوان انت، زبر انت، تو سامانان لانچ ء سرا بیار، لانچ دگہ 2 ہپتگ ہمدا ات۔ دادین گوں سنگتاں ہپتگے بوتگ ات کہ دبئی ء آتکگ ات انت۔ ہمدا پسانی منڈی ات انت۔ دبئی ء دادین ء ملکی مردم سک باز ات۔ دادین ء گوں سنگتاں وتی ہند ء مردمانی جست پرس کرت۔ در گیتک انت، در گیتک انت، در گیتک انت، لہتے کار ء ات انت، لہتے بیکار، بے روزگار، چلان بوٹان برتگ ات انت۔ چلان بوٹان برتگ انت و دادین گوں اے مردمانی گندگ ء دل تپرکہ بوت کہ مئی بزگیں مردم ادا چو بدحال انت۔ وہدے کہ ملک ء آتکگ انت، ایشانی سینٹ و عطرانی بوہ ء مردم بوشارو بوتگ ات۔ بلے دادین ء دل ء ڈٹ کت۔ دل ء تہا ء گوشت، دل ء تہا ء گوشتی کہ روزی موت دست پاکیں پروردگار انت۔ روزی موت دست پاکیں پروردگار انت۔ مردم جہد بکنت، وتی منزل سر بیت۔ مردم جہد و کوشش بکنت، وتی منزل سر بیت۔ دادین ہند ء مردمان دادین ء وتی گور ء برت۔ دادین ء ہند ء مردمان دادین ء وتی گور ء برت۔ مہمانیش کرت۔ مہمانیش کرت و بجاہ بجارش دات و ادا دبئی ءَ دادین ءِ مردماں آ سک عزت و احترام دات۔ ادا دبئی ءَ دادین ءِ مردماں آئی ءَ سک عزت و احترام دات و بازیں زرے بجاری ءَ رسیت۔ چیا کہ دادین ءَ وتی ہند ءِ مردم مدام چہ دبئی ءَ اتکگ ات انت۔ یک پس ہر مردمے کہ چہ دبئی ءَ اتکگ ات، یک پسی مہمانی داتگ ات انت۔ یکی کشتگ ات و دعوت کرتگ ات انت۔ ادا دبئی ءَ ہم مردماں دادین ءَ یک وشیں وڑے دست گپتگ ات۔ ہر روچ یکے ءَ دعوت ات۔ دادین ءَ پسانی بہا و سیم ءَ ہم بازیں پائدگے رستگ ات۔ ادا دبئی ءِ مردماں ہم گپڑے زر بجاری داتگ ات۔ دادین ءَ وتی سنگت ہمراہ کت انت و دبئی ءِ بازار ءَ شت انت۔ دبئی ءِ بازار ءَ شت انت۔ بازار ءَ دو پیٹی اش زرت، چہ گد ءُ آدگہ چیزاں پر کت و لہتیں کمبل و چادرے زرت۔ ہمے پیٹیانی سرا پتات و بست و شر مور کرت انت۔ مور کرت انت و برت لانچ ءِ سیٹ ءِ دستائی دات انت۔ اے سامان منی پیرک ءِ دودائیگ انت۔ اے سامان منی پیرک دودائیگ انت۔ وہدے کہ ڈیہ ءَ سر بوتے، گڑا منی پیرک ءِ سرا کلوہ بکنیت، آ کئیت یا منی پت ءَ راہ دنت، اے ساماناں ہم پد جنت۔ آئی ءَ تئی ساماناں پد جنت۔ یک جوڑی گد، یک لانکے، چادرے سیٹ ءَ سوگات دات۔ دادین سکیں مڑادار و دستپچیں ورنایے ات، چیا کہ دادین ءِ مات شمشک آ ہم دستپچے ات۔ آ ہم دستپچے ات و گریبی دوستی ہست ات۔ مدام وتی ہند ءِ جنوزام و سیوگی مدد کرت انت۔ لوگ ءِ تہا درستیں چیز شمشک ءِ وتی دستا ات انت۔ ماہل و دودا کدی نشار مکن نہ کرت۔ سبزل ءَ ہر پیم ءَ کہ شمشک ءَ گوشت، چو تبلیں چک ءَ ہما وڑی کت۔ اگہ سبزل کدی دگہ میتگ ءُ جاہے شت، گڑا چہ شمشکی اجازت جست کت۔ دادین ءَ مڑاداری ءَ چہ مات ءَ کشتگ ات۔ دادین ءَ مڑاداری ءَ چہ ماتی کشتگ ات۔ دادین ءَ یک دو ماہ ات کہ وتی ہند ءِ مردمانی گورا ات۔ وتی ہند ءِ مردمانی گورا ات و کار روزگاری جست پد کرتش، بلے دادین ءَ گوں سنگتاں کار رسگ ءَ نہ ات۔ آئی کار رسگ ءَ نہ ات۔ امالی و گرانیں کار دادین ءَ کت نہ کت۔ دپتری کاراں دادینش نہ داشتگ ات کہ نوئی ونتگ ات و دادین یک روچے استگزی ءِ گپانی یات ءَ کپت کہ سوداگری ءُ مٹ ءُ سٹ مردم ءَ سیر کنت۔ استگزی ءِ گپانی یات ءَ کپت کہ سوداگری ءُ مٹ ءُ سٹ مردم ءَ سیر کنت، یا کہ پاد شلوار ہم یا کہ پاد شلوار ہم کشیت۔ دادین ءَ شپ ءَ وتی دل ءَ شور کرت، وتی دل ءَ شور کرت کہ باندا پس و گوکان و اشترانی منڈی ءَ رواں، نوکیں لانچ و سوداگر کاینت، من ہمایانی آرتگیں پس و گوکان زوران و پدا منڈی ءَ بہاش کناں۔ اے دگہ روچ ءَ دادین ءَ دلوتانی منڈی ءَ آتک۔ جست پرسی کت و بلے ادا درست ہمدی بدو و ہندوستانی و بنگالی و یمنی اتنت۔ دادین ءَ ایشانی گپان ءَ سرپد نہ بوت۔ شپ ءَ وتی ہند ءِ مردمانی گورا شت و وتی دل ءِ گپی ظاہر کت انت۔ چہ ایشانی تہا یکے ءَ تازی زبان و اردو زانت۔ تازی زبان و اردو زانت و سرپد بوت کہ اے وہد ءَ چو دادین ءِ وڑ ءَ بیکار و بے روزگار نشتگ ات۔ دادین ءَ ہمے سنگت ہمراہ کت و وتی میتگ ءِ دوئیں سنگت پیسرا دادین ءِ ہمراہ اتیں، درست درو ہمراہ بوتیں۔ دلوتانی منڈی ءَ آتکیں۔ پس و گوکانی نہر و قیمتش جست پرس کت و ہمے روچ ءَ لانچے چہ سومال ءَ اتکگ ات۔ بلوچ ڈیھ ءِ وڑیں بربرییں مزن گوشیں پسش گون ات۔ بربری و مزن گوشیں پسش گون ات۔ دادین ءِ تہا سوداگری ءِ رپک و راہ قدرتی ہست ات۔ دادین ءَ ہمے سودا کہ جتگ ات، ہمک سودا کہ جتگ ات، آئی ءَ پائدہ رستگ ات۔ دادین ءَ گوں سنگتاں سجہیں منڈی ءِ دلوتانی نہر معلوم کتگ ات۔ اے شری ءَ سرپد ات کہ من اے پسان ءَ اگہ بزوراں، من ءَ چنچو پائدگ رسیت۔ دادین ءَ لہتے زر بجاری ءَ رستگ ات۔ دادین ءَ لہتے زر بجاری ءَ رستگ ات۔ لہتے زر چہ پیسری پسانی بہایا پائدگ رستگ ات، چہ زرانی لہتے دادین ءَ سامان کتگ ات و سیٹھ ءِ ہمراہی ءَ ملک راہ داتگ ات۔ ملک راہ داتگ ات و لہتے زر بچتگ ات۔ دادین ءَ چہ السومال ءَ اتکگیں لانچ ءِ پساں 20 پسی زرت۔ منڈی ءِ کرا پسش داشت انت۔ مردم روگ و آیگ ات انت۔ مردم روگ و آیگ ات انت۔ پسانی قیمت ءِ جست کنگ ءَ ات انت۔ یک دراج پشکیں بدوے آتک و دادین ءِ پسانی قیمتی جست کرت۔ دادین ءَ دیم گوں سنگت ءَ کت کہ اے دراج پشکیں بدو چی گوشیت؟ سنگت ءَ پسو دات، بدو گوشی، اے پسان ءَ من بہا کنائیناں، تو من ءَ پسے سرا چنچک درہم دیئے؟ دادین ءَ درائینت، من ترا پسے سرا 1.5 درہم دیاں۔ بلے بدو راضی نہ بوت۔ بلے بدو راضی نہ بوت و بدو ءَ 3 درہم پسے ءِ سر لوٹت۔ آہر ءَ 2.5 درہم ءَ راضی بوتاں۔ بدو ہمے پسانی کش ءَ اوشتات و توار ءَ لگت کہ بیائیت پس زوریں پس انت، چہ سومال زاتیں پسان انت، چہ سومال زاتیں پسان انت۔ شیری پس انت و کشگ و ورگی پس انت، کشگ و ورگی پس انت۔ اے پسانی گوشت ءِ تام سک وش انت۔ اے پساں سومال ءِ جنگلانی وڑ وڑیں کاہ و بوچ وارتگ ات، پزور انت۔ گوشت اش وشتام انت۔ چہ بدوئے کوکار و گپاں گراکاں مچ بوت انت۔ اے 20یں پس بدو ءَ بہا کت انت۔ تاں ہمدا ونتگ انت، دنبالی انشاءاللہ باندا شپ وانیں۔ منتواراں واجہ عبدالغفور دیوان خاص کون ملنگ۔